پاکستان تحریک انصاف ءِ چیئرمین ءُ پیسرگیں مزن وزیر عمران خان ءَ گوشتگ کہ نوں پدر بوتگ کہ ملک ءَ رول آف لا نیست۔ دزاں این آر او دیگ بوگ ءَ انت، مہلوک دلپروش بوگ ءَ انت، ما قومی اسمبلی ءَ واتر نہ رویں۔ مسلم لیگ نون ءِ نائب صدر مریم نواز ءَ گوشتگ کہ عمران خان وتی انجام ءَ سر بیت۔ عمران خان ءَ دنیا ءِ دیما توہین کتگ، بلے آئی ءَ معافی دیگ بوتگ۔ منی پاسپورٹ یک کیسے ءَ 3 سال ءَ ضبط بوتگ۔ من 3 ماہ ءَ نیب ءِ دیما پیش بوتگاں، منی ابید ءِ سبب ءَ کوٹ لکھپت جیل ءَ بندیگ کنگ بوتگ۔ شنگکاری ءِ بنجاہی وزیر مریم اورنگزیب ءَ گوشتگ کہ عمران خان ءَ آئین، پارلیمنٹ، وتی عہدہ ءَ گوں غداری کتگ۔ عمران خان ءَ سائفر ءِ منٹس ءَ بدلی کتگ ءُ ملکی سلامتی ءَ گوں لیب کتگ۔ اے ناقابل معافی جرمے۔ سرکاری معاملہ ءَ گڈی سیمسر ءَ سر کنت۔ سبی ءَ ہستیں ہور ءُ ہارانی سبب ءَ درزنانی کچ ءَ لوگ تباہ۔ سبی ءِ دمگ ہزار عبداللہ خیل ءَ کچہ ءِ لوگ سدانی حساب ءَ کپتگاں۔ یک ماہے ءَ گیش گوستگ، بلے انگت ءَ ضلع انتظامیہ ءِ نیمگ ءَ ہار آماچانی کمک کنگ بوگ ءَ نہ انت۔ ہار آماچ ڈن ءِ سر ءَ کپتگ ءُ کمک ءِ راہ چار۔ نصیر آباد ءَ ہور ءُ ہاراں ماہے ءَ گیشی، بلے نصیر آباد ءِ جتائیں دمگاں انگت ءَ آپ کشگ نہ بوتگ۔ یک نیمگے ہور ءُ ہاراں مہلوک تاوان داتگ، دومی نیمگ ءَ ہور ءِ آپ انگت ءَ کشگ نہ بوتگ۔ چرشی سبب ءَ دمگ ءِ بازیں نادراہی ءِ شنگ بوگ ءِ گمان انت۔ طوفانی ہور ءُ ہارانی سبب ءَ سانگڑ ءِ سداں میتگ ہار ءَ وتی ارجان جتگ۔ مہلوک ءِ لوگ ءُ جاگہ، قیمتی سامان ءُ مال ءُ دلوت ہار ءَ برتگ۔ مہلوک ءِ مزنیں کچے بے سر ءُ سامانی ءِ جاور ءَ گوں ڈن ءِ سر ءَ کپتگ ءُ جنجالانی آماچ انت۔ کلات ءَ 35 کلومیٹر دور یونین کونسل توک ءَ ہور ءِ سبب ءَ بازیں لوگ کپتگ۔ ماہے ءَ گوزگ ءَ پد ہم انتظامیہ ءُ مہلوک ءِ جاگیراں یونین کونسل توک ءِ تر ءُ تاب نہ کتگ۔ مہلوک ءِ مزنیں کچے کمک ءِ راہ چاریں۔ ہار ءِ سبب ءَ دگ پرشت ءُ پروش انت، چرشی سبب ءَ دمگ ءِ زمیندار جنجالانی آماچ انت۔ پسنی ءَ تیل بروکیں 10 ویلر گاڑیاں یونین ءِ نیمگ ءَ بھتہ گرگ ءِ انکشاف۔ انتظامیہ ءِ نیمگ ءَ ایرانی تیل ءِ سندھ ءَ سپلائی بند کنگ بوتگ۔ بازیں گاڑی تلار چیک پوسٹ ءَ ہم دارگ بوتگ انت۔ بلوچستان یونیورسٹی خاران ءِ سب کیمپس جیڑہانی بنجل جوڑ۔ کیمپس ءَ انگت ءَ ڈیپارٹمنٹانی کلاس بندات کنگ نہ بوتگ۔ چرشی سبب ءَ رخشان ڈویژن ءِ نودربر وانگ ءُ زانگ ءِ واستہ کوئٹہ ءُ ملک ءِ ایدگہ دمگاں وانگ ءِ واستہ روگ ءَ لاچار۔ ڈسکہ شہر ءَ تجاوزات ءِ سبب ءَ مہلوک ءَ پہ روگ ءَ جنجال پیش آیگ ءَ انت۔ تجاوزات ڈسکہ ءِ کوہنیں جیڑہ انت، بلے ایشی ءِ گیش ءُ گیوار کنگ ءَ انتظامیہ ہچ وڑیں گامگیج زورگ ءَ نہ انت۔ رکشہ ڈرائیورانی گوشگ انت کہ ما انتظامیہ ءَ زر دیں ءُ رکشہ ءَ اوشتارینیں۔ سندھ ءَ گوستگیں 24 کلاکانی نیام ءَ دگہ 341 مردم ڈینگی ءِ نادراہی ءَ گور جتگ۔ محکمہ جان سلامتی سندھ ءِ رپورٹ ءِ ردا 241 مردم ایوک ءَ کراچی ءَ ڈینگی ءِ نادراہی ءَ گور جتگ۔ زالبولیں جج ءَ بیہار دیگ ءِ کیس ءَ اسلام آباد ہائی کورٹ ءَ پاکستان تحریک انصاف ءِ چیئرمین عمران خان ءِ معافی قبول کتگ ءُ توہین آمیدگس نوٹس خارج کتگ۔ اسلام آباد ہائی کورٹ ءِ چیف جسٹس اطہر من اللہ ءِ سروکی ءَ پنچ باسکی بینچ ءَ عمران خان ءِ ہلاف ءَ توہین آمیدگس کیس گوش داشتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ پی ٹی I ءِ چیئرمین ءِ نیمگ ءَ ادارہانی ہلاف ءَ مہم ترندیں لبزاں گوں ایر جتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ راجی نپاں گوں لیب کنوک ءَ پسہ دیگ کپیت۔ عمران خان ءِ دزی گرگ بوتگ، نوں آ ادارہاں نام ءُ دپ کنگ ءَ انت۔ آ لوٹیت کہ من جرم ءِ سزا ءَ بہ رکاں۔ امریکی ڈالر ءِ نہاد یکشل ءَ کم بوانی ءُ پاکستانی کلدار قدر محکم بوانی۔ مروچی ڈالر ءِ نہاد ءَ یک رندے پدا 50 پیسہ ءِ کمی بوتگ۔ چرشی ءَ پد ڈالر ءِ نہاد 228 کلدار ءَ سر بوتگ۔ مارکیٹ بنشون ءِ ردا اسحاق ڈار کلدار ءِ قدر ءَ محکم کنگ ءَ ماہر انت۔ دری کارانی کارگس ءِ ربالکار عاصم افتخار ءَ گوشتگ کہ پاکستان ءَ ہندوستانی دری کارانی وزارت ءِ بیان رد کتگ، آئی ءِ بیان غیر ذمہ داریں بیانے۔ پاکستان میان استمانی سطح ءَ ناشرکاری ءِ پلہ مرز نہ اِنت ءُ آ دمگی ایمنی ءِ پلہ مرز اِنت۔ بنجاہی سرکار ءَ پی ٹی I ءِ راہشون شہباز گل ءِ ضمانت ءِ منسوخی ءِ واستہ سپریم کورٹ ءَ درخواست دائر کتگ۔ ریاست ءِ نیمگ ءَ درخواست اسلام آباد مجسٹریٹ ءَ جم داتگ۔ درخواست ءَ گوشگ بوتگ، اسلام آباد ہائی کورٹ ءَ راستیانی چار ءُ ٹپاس نہ کتگ۔ شہباز گل ءِ سر ءَ ریاست ءَ گوں غداری ءِ بہتام اِنت۔ اسلام آباد ہائی کورٹ ءَ بلوچ نودربراں ترس ءُ بیم ءِ دارگ ءِ واستہ جوڑ کتگیں کمیشن ءِ سروک سردار اختر مینگل مقرر کتگ۔ کمیشن یک ماہے ءِ تہا وتی رپورٹ ءَ پیش کنت۔ اسلام آباد ہائی کورٹ ءِ چیف جسٹس اطہر من اللہ ءِ سروکی ءَ بلوچ نودربرانی بابت ءَ کیس گوش دارگ بوتگ۔ اسلام آباد ہائی کورٹ ءَ مسلم لیگ نون ءِ نائب صدر مریم نواز ءِ پاسپورٹ ءِ واتر کنگ ءِ درخواست منظور کتگ ءُ پاسپورٹ ءِ واتر کنگ ءِ پرمان داتگ۔ لاہور ہائی کورٹ ءِ چیف جسٹس ءِ سروکی ءَ سئے باسکی بینچ ءَ مریم نواز ءِ پاسپورٹ ءِ واتر کنگ ءِ کیس گوش داشتگ۔ مسلم لیگ نون ءِ راہشون ءُ بنجاہی وزیر احسن اقبال ءَ گوشتگ کہ عمران خان ءَ بازیں ریڈ لائن کراس کتگ، عمران خان ءَ آئین پروشتگ، ریاستی ادارہانی سرا ارش کتگ، سائفر ءِ معاملہ ءَ آئی ءَ ہما کتگ، ایشی ءِ درور نیست۔ عمران خان ءَ پاکستان ہمینچو تاوان داتگ، ایشی ءِ مثال نیست۔ ملک ءِ گیشتریں دمگاں ڈینگی ءِ نادراہانی کچ ءَ گیشی آہانی، پنجاب ءَ 230، سندھ ءَ 341 نوکیں کیس رپورٹ۔ اے سال ءَ سندھ ءَ 10495 کیس رپورٹ بوتگ۔ سندھ ءِ بازیں دمگاں آسراتی نہ بوہگ ءِ سبب ءَ ڈینگی ءِ نادراہانی کچ ءِ تہا گیشی آہانی۔ جماعت اسلامی ءِ امیر سراج الحق ءَ گوشتگ کہ کراچی ءَ سندھ سرکار چہ بلدیاتی گچین کاری ءَ تچگ ءَ اِنت۔ صوبائی ءُ بنجاہی سرکار ءِ بے بسی ءُ نااہلی ءِ سبب ءَ ملک ءِ مستریں شہر جیڑہانی بنجل جوڑ بوتگ۔ اسٹریٹ کرائم ءِ سبب ءَ مہلوک تکانسر اَنت۔